اسلامی لڑکوں کے نام برہان، زبان عربی، معنی دلیل حجت۔ نام بلال، زبان عربی، معنی جیتا ہوا، صحابی رسول۔ نام باقر، زبان عربی، معنی بڑا عالم۔ نام بسم اللہ، زبان عربی، معنی اللہ کے نام سے شروع۔ نام بشارت، زبان عربی، معنی خوشخبری۔ نام بشیر، زبان عربی، معنی خوشخبری دینے والا۔ نام بابر، زبان ترکی، معنی شیر۔ نام باقر، زبان عربی، معنی عالم شخص۔ نام بصیر، زبان عربی، معنی دیکھنے والا۔ نام بختیار، زبان فارسی، معنی خوش قسمت۔ نام براہین، زبان عربی، معنی دلائل، نشانیاں۔ نام برکت، زبان عربی، معنی فضل، نعمت، اضافہ۔ نام بایزید، زبان فارسی، معنی برکتوں والا۔ نام بسیط، زبان عربی، معنی پھیلا ہوا۔ نام بزرگ، زبان فارسی، معنی دانا، بڑا۔ نام